تیݙی مونجھ کنوں منہ پیلا ہے، میکوں لوک آہدن صفرا تھی ڳئے۔ ایویں ڳالھیاں ڳالھیں ہوندین ہݨ، ہر کوئی پچھدے تیکوں کیا تھی ڳئے۔ ہک ٻیا سرائیکی دا۔ اساݙے ہتھیں قلم تاں کوئی نئیں، نصیب لکھݨا سکھاؤں نسل کوں۔ اساݙے ہتھیں قلم تاں کوئی نئیں، نصیب لکھݨا سکھاؤں نسل کوں۔ اساݙے ہتھیں ٻوہاری ہئی پئی، اساں نصیبیں تے پھیری رہ ڳئے۔ واہ، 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 بہت اچھا، واہ۔ رب دی ذات دا ٻہوں احسان ہے، جڳ تے عورت ذات بݨائی ہس۔ رب دی ذات دا ٻہوں احسان ہے، جڳ تے عورت ذات بݨائی ہس۔ جیکر ماء تے بھیݨ نہ ہوندی، مندا مرد کوں جھلݨا پوندا۔ اللہ سئیاں تیݙا میݙا اس دنیا وچ کھاتا مکسی۔ روح کوں میں آزاد چھڑیساں، میݙی بس اے جان دے بعد۔ تیݙے پچھوں رلدا ݙیکھ کے لوک میݙے ہمدرد بݨے۔ تھوڑا ٻہوں تاں فائدہ تھیندے ڈھڳ سارے نقصان دے بعد۔ ہتھیں اتے ڈھیر لکیراں پر نصیب اروڑی۔ ہتھیں اتے ڈھیر لکیراں پر نصیب اروڑی۔ ذات دی بھانویں اچی ہوساں، لیکھاں دی میں چوڑی۔ کل حیاتی کھے کھادی اے، نہ مٹھی نہ لوݨی۔ آکھے میکوں بختاں آلی، ماء میݙی ہئی کوڑی۔ واہ، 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 واہ۔ تیݙے شہر دا کتا بھونکے، میکوں ݙات پچاوݨ لڳدے۔ واہ، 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 واہ۔ تیݙے شہر دا کتا بھونکے، میکوں ݙات پچاوݨ لڳدے۔ واہ۔ میݙے نال تاں رام ہا کوئی، اوندے نال تاں راوݨ لڳدے۔ واہ، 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 واہ۔ ٹوبھے چکڑ دھوڑ اندھاری، سکھ دی بھوئیں تے ساوݨ لڳدے۔ واہ، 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 واہ۔ بچ پوسی کہیں ماء دا ٻچڑا، تیݙا تاں بس آوݨ لڳدے۔